بسم الله الرحمن الرحیم زما نوم جی عبدالوهاب خلیل دی او زه اسسټنٹ کمشنر شاسدا پتو دلته ډیوټی کوم مانسون حوالے سرا لگ ڈیولپمنٹس تھی چاہا دا جنرل پبلک تا پارا آگی اویئرنس تا پارا یو سو خبری چاہ گئی تا اڑان دکھو دا سبا مرز نا سا بارانو سلسلے پیشن گوئی شوی دا نو آگے سلسلہ کی منگا سا احتیاطی تدابیر اختیار کری دی سرکاری سطح باندھے چھ سونا سرکاری اہلکار دی کاغذ دا ہیلتھ سر ریلیٹڈ دی کاغذ دا ٹی ایم اے دی یا زموږ د فیلډ پټواریان نور داسې ذمہ داران دي داغي چھٹیاں موږ کینسل کړی فوری طور باندې او د ډیسټریکټ پسدا تحصیل پسدا موږ یو کنټرول روم دغه کړی دی جوړ کړی دی چاہے کہ با 24 گھنٹے ان شاء اللہ داغی میننگ کی گی داغی کس پال تھی ڈیوٹی کی اور اس قسم چدا سے ناگہانی صورتحال داغے بارہ کے با دخل کو اویئرنس دا پارا یو مہم چل رہی دا خلکو جنرل پبلک تا پارا دا یو مشورہ دا چی پینک سچویشن ہونا دے شکر الحمدللہ صدا سا خبر بنی خوک صدا سے افت رازی نو زمونگ دا طرف بدا یو ایڈوائزری دا چی دی کم خپل قیمتی سامان دے چی آگا دا سے رشتہ داران تا یا دا سو دا سے زینو تا دا سین دا غاڑنا لگ محفوظ مقام تا منتقل کی